سائين ثناء الله جوڻيجو صاحب، ثناء الله جوڻيجو صاحب آهي، اسان آيو آهي ۽ سائين ثناء الله جوڻيجو صاحب هن تڪ تي ويهي ڪري توهان کي خبر آهي پيش پيش رهيو هر جي لاء، انهن جي ٻچڙن جي مستقبل لاء. ڪا به سليڪشن ڪميشن آهي، آئون سليڪشن ڪميشن تي. ليگ جي ڪميشن آ، هي زرداري ليگ جي ڪميشن هئي، اليڪشن ڪميشن ڪونه هئي. اڙي بابا، اهڙي جيڪڏهن توهان کي اليڪشن ڪرائڻي هئي ته اسان جي قوم جا، اسان جي ٻچن جا، اسان جي صحت جا، اسان جي تعليم جا، اسان جي روزگار جا پئسا، اهي 5 ارب روپيا توهان کي خرچ ڪرڻ جي ڪهڙي ضرورت هئي؟ توهان چئو بابا، اسان کي اليڪشن جيڪي اسان کي اسان جا نمائندا جيڪي ٺڳ، چور، لٽيرا، جنھن اسان کي 15 سالن کان وٺي اسان جي سنڌ کي پاڪستان کي لٽيو آھي، انھن ئي ساڳين ماڻھن کي جيڪڏھن توھان کي سليڪٽ ڪري سليڪشن ڪميشن تحت توھان کي آڻو ته بابا اھي پئسا اسان کي ٻڌائي ڇڏيو، اسين توھان کي وري سيٽون ڏئي ڇڏيون ھا. پر آئون آرمي چيف صاحب کي مخالف ٿيندي اھو ميسيج ڏيندس ۽ فوج کي مخالف ٿيندي اھو ميسيج ڏيندس ته بابا اسين به توھان جا آھيون، اسان به سڄي زندگي پاڪ فوج جو نالو هو، اسين به سڄي زندگي پرامن هئاسون، اسان جي هن حر جماعت، پير صاحب پاڳاري جي جماعت سڄي زندگي پاڪستان جي خدمت ڪئي آهي، سڄي زندگي بارڊر تي ويهي ڪري اسان جي حفاظت ڪئي آهي. ادا اسپيڪر بند ڪيو. سڄي زندگي هن حر جماعت جي حر فورس بارڊر تي ويهي ڪري اسان جي دشمنن کان ماڳ وٽ ڪاهي سڄي زندگي قوم جي خدمت ڪئي آهي ته بابا آرمي چيف صاحب، جيڪڏهن اهڙي توهان کي اهڙي چور ۽ لٽيرا خطا ٿئي ته پوء بابا اسان کي پهرين ٻڌائي ڇڏيو آهي ته آرمي به جيڪڏهن آرمي کي به انهن ٺڳن کي مدد ڪرڻي هئي، اسان کي ٻڌائي ڇڏيو آهي، اسين توهان کي هوش سيٽون ڏئي ڇڏيون آهي. اهي چور، اهي لٽيرا، اهي ٺڳ توهان کي خطا ٿئي، اسان کي ٻڌائي ڇڏيو آهي بابا، اسين توهان کي هوئي اليڪشن توهان کي ڏئي ڇڏيون آهي. اسان جي ٻارن کي، اسان جي دوستن کي دهشتگردن وانگر ڇا پوليس، رياستي ادارا سڀني گڏجي ڪري، سڀني گڏجي ڪري اسان کي جهڙي طريقي سان اسان جي پرامن دوستن کي ڪٿي اسڪولن ۾ روڊن تي ڏنڊا، لٺيون، ڪهاڙيون، بندوقون، هر طريقي سان اسان کي هنن اسان جي مٿان وار ڪيا آهن ته بابا اسان هڪڙي ڳالهه توهان کي ٻڌايان، هتي ٽنڊو آدم جا جوڻيجا هئا ۽ پير صاحب پاڳاري جي جماعت هئي، اسان کي جيڪڏهن. اسان کي رڳو اها خبر هجي، اسان کي رڳو پير صاحب ۽ اسان کي ته محمد خان رڳو اهو چيو آهي ته بابا جنهن طريقي سان جتي لٺ به هليو ته لٺ هلايو، جتي ٿڦڙ به ته ٿڦڙ هلايو، جتي بندوق به هلي ته بندوق هلايو. اڙي ٺڪ چورو، توهان کي نڪرڻ جي جڳهه ڪونه ملي آهي. اسين توهان دوستن سان، اسين اليڪشن ڪميشن کي، اليڪشن سوري سليڪشن ڪميشن، اسين سليڪشن ڪميشن کي ۽ خصوصي طور آرمي چيف صاحب کي ان دوست جي ٿرو، ميڊيا جي ٿرو اهو ميسيج ڏيڻ ٿا چاهيون، سائين ڳالهه ٻڌو، اسين پاڪستاني شهري آهيون، اسان به اسان جي دوستن سانگهڙ جي عوام اسان جي دوستن اسان کي نامزد ڪيو آهي، اسان کي 1,48,000 ووٽ ٻڌو ويو آهي، اسان جا الاهي سارا ووٽ خارج ڪيا ويا آهن، اسان کي هنن دوستن جي طريقي سان جهڙي طريقي سان هن ڪم ڪيو آهي، اسان کي جيڪڏهن اسان کي پرامن رهڻ جو دوستن اڃا تائين هدايتون آهن، جيڪڏهن اسان کي پنهنجو حق نه مليو، جيڪڏهن اسان کي پنهنجو حق نه مليو. ائين ٺڳيون ڪيون ته بابا اسان 500 ٿا ڪيون. ته بابا پاڪستان مهرباني دوستو، توهان جيڪي اليڪشن ۾ بيهجي توهان کي ثناء. آ، اڳلا مخالف جيڪي ڪن ان کي منهن ڏيڻو آ. پر انهي ڳالهه کي ڪمزوري نه سمجهيو وڃي. هي جيڪي هينئر پرامن ماڻهو، پرامن ماڻهو هي پٿر جيان چپ ڪيو ويٺا آهن. اگر، اگر، اگر اهي پرتشدد ٿي پيا ته پوء توهان جي دنيا جي ڪا به طاقت هنن کي.